صبر سومرا. عمر صبر سومرا ڇڏ خر خسا کيٽا، الا جيئن ان جا ٻڪر ۽ ٻيٽا. لا اله الا الله محمد رسول الله جو رچي ٿيا ريٽا، نهيرا اي نيٽا اجي سلام تن ڇا ڏوين سڌ مرا تن تن ڇا ڏوين سڌ مرا او ڏگا جن جا ڏار. ساڏوئي ڇا ماري جٿي ادا ڄار ساڏوئي. تن ساڏوئين سڌ مران ڏنگا جن جا ڏار. بري ساڻ بتار مان تو پائر پيرون چونڊيان. ها ڀلا ڇا تنهنجي مارن جي غذا؟ ڇا تنهنجا ماروئڙا ڪندا آهن؟ ڪهڙو ڌنڌو ڪندا آهن؟ ڪهڙا ڪم ڪار؟ چئي ٿي صرف هنن کي هڪڙو ئي هي ڪم ڪافي اهي ڪهڙو؟ ماروئڙا چارين مال جن جي سياسال ماروئڙا چارين مال جنهن لئه سڪندي سياسال ماروئڙا چارين مال اٿم ڪنڊ انهن جي اٿم ڪنڊ انهن جي اٿم ڪنڊ انهن جي جن لئه ههڙا ڪمال ماروئڙا چارين جن لئه سڪندي سياسال ماروئڙا چارين مال اٿم ڪنڊ انهن جي اٿم ڪنڊ انهن جي اٿم ڪنڊ انهن جي جن لئه ههڙا ڪمال ماروئڙا چارين مال. اي ماروئي! ڪهڙا تنهنجي مارن جا مال ۽ ڪهڙا اوهين زيور پائيندا آهيو؟ ڪيئن هار سينگار ڪندا آهيو؟ چي ٿي ادا منهنجي مارن جا مال اوچا، زيور اوچا، ڪهڙا ڪهڙا هوندا آهن؟ چي ٿي ڇيڪاريو ڇيلڙا، ڇوڙي نه ڇڏن ۾، ڇيڪاريو ڇيلڙا، ڇوڙي نه ڇڏن ۾، ڇيڪاريو ڇيلڙا، ڇوڙي نه ڇڏن ۾. پٽيو گهرڙ گهولاڙا، وجهن ڪڙڪون ڪنن ۾. پٽيو گهرڙ گهولاڙا، وجهن ڪڙڪون ڪنن ۾. ٻيو پيئن پس پنن ۾، الا پيئن پس پنن ۾، او پيئن پس پنن ۾، او پيئن پس پنن ۾، ادا پيئن پس پنن ۾، الا پيئن پس پنن. تن جي چڱي وڻيم چال، ماروئڙا چارين. چارين حق سڪندي ٿيا سال ماروئڙا چارين وال اٿم ڪنڊ انهن جي اٿم ڪنڊ انهن جي اٿم ڪنڊ انهن جي جن لئه ههڙا ڪيم حال ماروئڙا چارين وال. چي ٿي ادا تون ته هڪڙي علائقي جو بادشاهه آهين. پر جن کي رب تعاليٰ روء زمين جي بادشاهي ڏني، انهن به هيڏا ظلم نه ڪيا. اي مارئي! مون ڇا ڪيو؟ چي ٿي توکان وڏا وير ٿي ويا، سڪندر سڌير ٿي ويا، توکان وڏا وير ٿي ويا، سڪندر سڌير ٿي ويا، توکان وڏا وير ٿي ويا، سڪندر سڌير ٿي ويا. اڙٻنگ ارڏا ڪئين مرد ممير ٿي ويا اڙٻنگ ارڏا ڪئين مرد ممير ڪئين بادشاهه امير ٿي ويا بادشاهه توکان وڏا بادشاهه امير انهن ڇا نه ڪيو او ڪئين بادشاهه امير ٿي ويا. بادشاهه امير ٿيا بادشاهه امير پر نه وڌي ڪنهن زنجيرن ۾ زال ماروئڙا چارين چارين حق سڪندي ٿيا سال ماروئڙا چارين وال اٿم ڪنڊ انهن جي اٿم ڪنڊ انهن جي اٿم ڪنڊ انهن جي جن لئه ههڙا ڪيم حال ماروئڙا چارين وال. پانڌي پرين پنهوار جا پانڌي پرين پنهوار پانڌي او پانڌي پرين پانڌي پانڌي پرين پنهوار کي تون ساري ڏج سلام. ائين چئجي ته سيلن ڀڳو سومري مٿس ناهي ملام. برڪت محمد ڄام رکئين پت پنهوار جي. پانڌي پرين پنهوار کي ججها ڏيج جوار. زور ظهيري آهيان پرچن واڻ پنهوار. ويڙهيون تڙ ولار مون کي ڏٺي ڪي ڏينهن ٿيا. ها ڀلا ڪيئن تنهنجا مارو مال چاريندا آهن، ڪيئن پياريندا آهن ۽ ڪهڙين جوئن ۾ چاريندا آهيو؟ آ آ جوء ۾ جهانگيئڙن جي ڏسان ٽڪر تي ٽولي ٽولي جوء ۾ جهانگيئڙن جي ڏسان ٽڪر تي ٽولي جيئم هي ٽڪر تي ٽولي ٽولي سهڻا من ساڻيهه ۾ لويارن جي لولي لولي سهڻا من ساڻيهه ۾ لويارن جي لولي هي ٻڌا من ٻاجهاري ٻولي ٻڌا من ٻاجهاري ٻولي ٻڌا من ٻاجهاري او ٻڌا من ٻاجهاري ٻولي ٻڌا من ٻاجهاري ٻولي ٻڌا من ٻاجهاري ٻولي. منهنجي ڳوٺاين جي ڳالهه ماروئڙا چارين چارين حق سڪندي ٿيا سال.